اللہ میاں کول پہنچ ڳیا۔ صحیح ہے۔ اللہ میاں پچھیا کہ توں کون ہے؟ میں آکھیا میں اللہ دا بندہ ہاں۔ ہاں۔ آکھے اتھاں کیا کرݨا ہے؟ صحیح ہے۔ ویڈیو بݨیندا پئے۔ میں اݙے دی بݨیندا پیا۔ ہاں۔ تے اتھاں کیا کرݨا ہے؟ میں آکھیا میں ٹرݨ پھرݨا ہے کہ تے کتنا تلے شہر ݙتے۔ ہاں۔ اتھاں ٹرا پھرا نہیں، توں اتھاں ٹردا پھردا ہے۔ صحیح ہے۔ خیر، اللہ سئیں نے آکھیا میرے کوں انگل ݙے، میں انگل پکڑ ݙتی اللہ سئیں نے۔ اللہ سئیں کہندے ٹر پئے۔ اچھا۔ اے بائی پاس ہے پیا، ایݙوں امیراں لوکاں دے کوٹھے ہن، ایں پاسوں غریب لوکاں دے گھر ہن پئے۔ صحیح ہے۔ تے او جے رہے امیر لوکاں دے، غریب لوکاں دے گھر گھن ڳئے میکوں، اتھاں بڑی عیاشی پئی تھیندی ہے۔ کھاندے پیندے، مچھ مروڑیندے پئن غریب لوک۔ ہاں، ہاں۔ انہاں کوئی بکھ پرواہ دی کیا۔ کوٹھیاں والے پاسے گھن تے ڳئے، او جے رہے میزاں وی لڳیاں پئن، کرسیاں لڳیاں پئن، جیویں امیراں لوکاں دے لڳیاں پیاں ہوندن، کرسیاں وی تے میزاں وی تے پھل فروٹ پیا ہوندے تے کھاݨا سارا پیا ہوندے۔ او انہاں کوں بکھ لڳدی ہے، ایں ہتھ کریندن چاوݨ کیتے، تلوں بھا لڳ ویندی ہے۔ چا نہیں سڳدے۔ چا نہیں سڳدے۔ ٹھیک ہے۔ میں اللہ میاں کوں پچھیا، میں کہ اللہ میاں، اے کیا وجہ؟ اݙے تاں بڑے کھاندے پیندے پئن تے خوش کھڑن تے اتھاں او چاوݨ پوندن کھاوݨ کیتے تاں تلوں بھا لڳ ویندی ہے۔ انہیں میکوں آکھیا، پتر، اے جیڑھا ہے نا، فقیر فرقہ ونڄے گھنݨ کیتے خیر خیریت، غریب لوک ݙیندے ہن۔ امیراں کول ونڄے تے مندے ڳالھیں کر تے بھڄا چھوڑیندے ہن۔ اچھا۔ ول گھن تے ٹر پئے میکوں ٻئے پاسے۔ ونڄوں تے کیا ونڄوں، ہݨ جیویں اے رڑھیں بݨیاں پئین۔ ایں پاسے بھیݙاں، ٻکریاں۔ انہیں آکھیا، پتر، اے ڳالھ ایویں، جے تساں قربانی کریندے وے نا، کھل چا وچ ہووے، مچھاں اتار ݙے تے ٹر پیو، بھئی کݙے ویندے وے؟ سین مار جلوں کھل وچ، یعنی قربانی والی۔ اے اوہی، اے سری پاوے، جیڑھے نا کھا ڳیو وے، اگر بھئی مچھاں اتار ݙے تے ٹر پیو، بھئی کیا کھا، سری پاوے کھادے سے، جیڑھے قربانی والے ہن، او کھادے سے۔ ول ٹر پئے اڳاں۔ ایویں بائی پاس آ ویندے۔ او انگل پکڑی ودا ہوندے، سونے دا پتھر پیا ہوندے، جیڑھا میرا روح تھیندے، میں ہک چا گھناں۔ او نندر اکھڑی ویندی میری۔ بس۔ سونے دے پتھر تے تہاݙی نندر اکھڑی ویندی ہے۔ او سونے دا پتھر چاہی نہیں وی آئے ول۔ اڳے جیڑھی تساں